الحمد لله وحده وزاد الله ونصر عبده وهزم الاحزاب وحده اما بعد فاعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ذلك الكتاب لا ريب فيه وقال النبي صلى الله عليه وسلم ان الله يرفع بهذا الكتاب اقواما ويذو به آخرين او كما قال النبي صلى الله عليه وسلم هر ابتداء سے پہلے ہر انتہا کے بعد ذاتی نبی بلند ہے ذاتِ خدا کے بعد دنیا میں احترام کے لائق ہے جتنے لوگ میں سب کو مانتا ہوں مگر مصطفیٰ کے بعد درود شریف کو میرے سر قابل قدر علماء کرام اور عظما محترم مسلمانان ہونو دین اسلام دا نشر و اشاعت اور دا قرآن دا خدمت دا ادارہ کی منگ اوتاس تشریف فرمائی اللہ رب العزت دے زمانگ اوتاس دا حاضری پخبل آلی درگاہ کی قبول ہے کی سلطان صلاح الدین ایوبی یو دیر دیر غیرتمند بادشاہ کے شوئے دے شہید اسلام شیخ الحدیث زمانگ دا حشنار دزبا کی فخر و زینت حضرت مولانا حسن جان سے رحمہ اللہ ابوی و فرمائے چھے پس تو خلفائی راشدین ہونا یعنی دا دور دا صحابہ کرام ہونا ما دا تمام دور تمام حاکمان انتہائی بارک بینے سرکت لی پدہ بکل باچایان ہوئی دا پور رضیار غیرت من سلطان صلاح الدین ایوبیو اب میں دے پسی یو بڑھ دے رضیار عجیبہ جولہ فرمائے لہ ولکہ دا پور دنیا سلطان صلاح الدین ایوبی وشان حاکمان را ڈگا وشی نوید دے دور و دے زمانی دے یو فقیر و درویش و یو ملن انسان مولا عمر رحمہ اللہ دعوی خیرت و دعوی شجاعت و بہادر ایتجل سی تا سلطان صلاح الدین ایوبی دارش پی روانو دے جہاد میدانو و خیمو کے خلق تشریف فرمو دے یوی خیمینا دا تلاوت آواز راکو سلطان صلاح الدین ایوبی رحم اللہ فرمائل من حاب و نائم کے نصر سباب چلو جابر کو مقابلہ کی من غالب کی کو نو آغا غلبہ دری خیموں نہ روزی اب یا جس سلطان یا باز خیموں کی لم لعب اور لایانیوں بھی مقصد کا اونہ کی دل سلطان صلاح الدین ایوبی رحم اللہ فرمائل من حاب و نائم الحزیمہ من تا چی شکست رازی و من تی مغلو بکی کنو آبز دیزی نرازی ان تاس اوپر تمامی دنیا تا مسلمانان دیو عجیب کیفیت سرا مخت انتہائی بی سکونی دا وقار و عزت پا عالمی ستا دا مسلمانان مجروح شوے دے بچ حقو چا کم عزت چی واقع دے اگر دی جمعاتو کو دا مدرسو دا سبکی دا دی دا معمول دا برکت دے زلت اور رسوائی جی پر کم ذکر آ دری بدر سو دی زبادرنا دمخ اڑول پر سبب اور بینا مانے آ امت پا علا غالب کی گی چی لکر دکور دی اولا پشاد قرآن دا اوی نوجوانان خود سیدو سر ہو لگے اور امت پا علا راکب کی گی دا اوی نوجوانان قرآن دا خود سیدو نجدا کی کپا قرآن مانے او کور کی دننا جوڑا پڑتا ہے او دا موبیل سکرین صاف سترا پھولی دری مطلب نا دے چکوان دا خالق سا مناوی رکم سا دی او دا مخلوق سا رفی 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 اندرس مانے چکر عیسائیان محاولہ کولا نو عیسائی جردے یوکس پرتو دے جاسوس رو دے گو چلال شہائے دے رب مصورن مقابلے کو ہوئی کیونکہ مقابلے کو شکا ہو دے نکلے چھے اللہ جاسوس را دے اندھو دیو سکھ کے نارم آنے لس نوجوانان یو زینہ سے ہو ابو خوشحال ہو یو جوان بیر نار سے ہو اگر خفو جڑ دے دارہ دے دیو نوجوانان
او دخل فيه ذا بيه وليه وسبب سيء اغلب جواب دي ويري تي ما يولس مشي بيشتر او لسرنا فريشانا ولقيدا يوم بشي خطايا او دي يولس مشي بيشتر او يولس وانا فريشانا معنا ولقيدا نبي سنك خشالة دي وززك خطايا اسأي جاسوس وردو الاتداق وواسطو ردو يفارق دني لس غش مصاب فريشانا لقيدي يوم بشي خطا شغالي اغلب جواب دي ويري میں دلتا خفر اندرے و چکر در باطن پا مقابلہ کی و میران کی منکل ادری کو لگی یو غشے یا در فرد کو جسی کس پہ سرے گا کہ یو غشے خطا شو تو انسان فتح کشی کس کی بردی دارانے کو بسائی جردی سیو چلی دی قوم سرہ تو مقابلہ نشی کوئی دیر اگرانا اور دیر اگرشکینا مسئلہ بیا اپنی سازشتر و تدبیرون آم پا لیکن جیرا پیو قومن کے سن سازشتر و تدبیرون آم پیدی چنل کم کی جا کی دطور نمخ کی مخیدی خبری پکترے گی کہ دو مسلمان نظری اکیدی دو مسلمان تحزیب و دو مسلمان عمل در سن حسان مغدر و مغدر سن دیکھا اس وقت پس کہ صحیح جارے جاسوس راولے گا کہ اس نام سے اس کو بورا آیا آن خلق در جنگ کو بھی دیو کرے گی کہ رائے مطلع رسیم کو کی رانا مانی یو کس ناس دے رہے اس ستا افراب اور سر رہے او غر نبیو دستر کو دے قخ کیسی نارائے تقوز بھی اولی خفائے او بری جارے انہوں نے آپ کو جواب کیوں یہ دی کہ زمان جا سر عشق مجازی دے او رابطی ختمی شوری بھی پڑی مانی جارا کرے گو رائے صحیح جنیل دیوی چی محسوس میں وفا خشی بیرا او داگی دادا گول و وقت دے من دست مان عیسائیان و حملہ بکرلا او عیسائیان کی پول سی و بدر اکرلا لاران او اکولی مقبرون کی لوی بوی محدثین مفسرین و فقہا برادری او بچید عیسائیان زیدری کرے دار اسلام خود تاریخ ہے پتید کو خبروں کے خبرت ہے علامہ اقبال مرحوم دا پڑیر زیاد عجیب ترس و انداز سے ذکر کرے آپ ترس کو بتلاو تقریر امم کیا ہے شمشیر و سنان اول تاغوس و رباب آخر چراش سر آتا اوخ ہے چی دا قومن و تقریر سرے دربید ترقیم کے سرے ما قسم آنی کی گی اور دربید زوال کے سرے قسم آنی کی گی دربید کے سرے کی گی پر شمشیر و سنان مانے چی دیو بر اسلام دا تحفظ سفارا اور دیوار پارا دور راغنی اور باطل مخیطہ و خدرے گی اور دربید شکست کی گی پستے در تدبیزی چکہ دربیر تاغوس و رباب کی مبتلاشی نن عالم اسلام دروبی اترز و انداز پلکے رہے داوی پس نبی کیوں دربی اترز آگے رہے چاس او رہے نن پاپون کی اخ افراد میں بھی حقیقی محمد ابن قاسم دعوال دسوکال و پکوور کی دشام دسوکی درو چرسو سن ریفول پہ اسلام کی داخل کو اسلام مرکز ایور کو نن دعوال دسوکال و جوانان دموز قودس و فرائز و لنا خبر دی اسلام سرسکی کی پشیشان کی سوچو پچیشنیا کی سوچو پکوسو کی سوچو پکشنوی کی سوچو دی پاپانستان کی سوچو دی لبنان سرسوچو ایران سرسوچو شام سرسوچو فلسطین سرسوچو نن مسلمان نوجوان سردی خبری فکر رو بلکل ایسرا نن مسلمان نوجوان دکتور مدنی فکر دار بسیرے چھتنانکے موبیل بسن حاصل ہو مال و دولت بسن حاصل ہو نن آن افراد قوم کی نبی راکی سلطان صلاح الدین ایوبی رحمہ اللہ اگر یو خبر والے چید عیسائی حکومت و قبضہ یو مسلمان جنیدہ اور جگر کی عیسائی بادشاہ ظلم اور زیتے کو تاکہ آواز کو چوا محمد محمد عائشہ احمد دی عیسائی نہ خدا سکا عیسائی چلی وقتی ویلی چنن نفس تا دا ازاد اول دفار با اس محمد را نشی تلچ سلطان صلاح الدین ایوبی دا خبر اور رسیدلا آد اس پشام دی کن اس کار ویل در اخ وقت پوری وزا آرام و راحت حاصل لکم چید عیسائی فلا دی نہیں بات کری برا پاسی دو مقابلی ہو لی لوگی اوپتن دی دی بری او عیسائی دی تباہ و مرباری کو و خطر کو یو زمان اگر دو زمان اگر زمانہ وا چیدائی ابن زیاد را لے او پسائیم خانی خود لے دو او بری کشتی خوشی چلی او جسد پارے خوشی چلی چید امت مسلمان دنی دنی
और अभी तक अभी अभी और की और व्याप को हमारे जिस योग और जिस जमाना आ रहा है तब तक तारीख के निशान किसी को मुकाते हुआ खाली की इस्तेमाल का वलाड़ो और कोई इस्लाम की वजह के दल या तो मन मानी जहमरी की किश्ते इराना बहरी बेरा और कल इस दफान इस्तान जहमरी दफारा अगर साहिल सर की तरह नुदा मुसलमाना नुदा वलाड़ो और दिवर दखाड़ की हारून अचवल और आवाज़ में केवल जोश बकाम तरक्की होगी उस बदालत राशि उस वो प्रोड्यूस अकशी उस वो हस्पताल अकशी दा जमान दे शिकस्त और जवान और इंतहावा और इबन हुसैन यो मुसलमान जलील ने खजत तपोस के हिसार जंग बर्बाशी जवदा बकम देगी इनम कम से के बोले गोरम बोले खजत का जवाब कोई चीज को सही नहीं या वो जन्नत की मिलाली हो और या वो सही बादशाह वकीमा की मिलाली हो या वा फतह मिलावशी और दे सही बादशाह के कम वकीमत आव जमा फकार जुल की और बरदार सेवाद दे रहता जिया वो शहादत मिलाली की जन्नत का वजूर नन नौजवानान जो उम्मत मुस्लिमा बजाय दे कि जो उम्मत को मुख मांगे जो जिन्नत और रसवाई कम तुर दाबुन रही देगी अब दाबुन खत्म की दाबुन को वो जिंदगी مخریم در اول سرا اور دخل مخنس در داون ختم اول در پار استعمالی کی داد امت زنت پہ داد امت رسوائی دا اور داد امت ناکامی دا تمام احترام و مسلمانان دونوں تا سکو بری من طول دنیا کے اسلام تا چھ سمر نقصان دسی تو مسلمان دا عملی زندگی کو بنا مانی کول دنیا کو کبر کی بطولا رنا صرف و صرف مسلمان سر دا مسلمان آغا رنا بلول دا خیار دے اسلام کی بطن نہ کٹ کو کاوڑ دے اور وہ بھول دسیو جی دو مسلمان کے اولاد پر پھول دنیا کی دے اسلام دو غلبی جو ٹوٹو نہ کٹ سبب اور بڑھا ہو جائے یہ مسلمان امریکہ کی سبب پہلے اور گھائی کی سفر بدلو یہ عرص کریندر اخلا واپسی پیسو کی یوگر کوئی سیوا بڑھ رہے جس کو چکو چلے کہ داتو کوئی سیوا رہ کر اسو کم ذہن اور تدویہ لے جو ٹول مردہ آخری نلی دی سوا خلا بے زمین مریم شو بے راب جو چینا داکار جیب ندی آقا پر پر حق اقلی او قدی اقلی تبی نا حق و اقلی نا دیسی راو دی دو روپے والا بار کرے کلی سی اگر دو روپے واقس دری آقا رشتا با پی نمبر آتو بای جی مسلمان شم ایتا کو دو روپے دیو آقا سکون کتا کی دو روپے تبدیلی جو کلاوا مالی ستاکو دی زندگی تا دیوا زمین اسلام دیر زیاد پوچھو و مولا جو رہے گا دا معاملات دی چی کوما چی معاملات دی ٹھیک دیو کہ معاملات دی ٹھیک دری تو دی دو رکو امتحان کا وزو بیش کی دل جاؤ کو مسلمان دا نوان سجدہ کی اللہ دا پریوتو یا اللہ شکر دے یا دا دو رکو کی نوے واپس کرے ایمان با میں دو رکو ایمانی جائے رہے انا اوما دی مسلمان تجابر بسیو حکم دے گی جمسی کی پر دو رکو ایمانی ایمان دے گی مفتی اعظم پاکستان مفتی رفیع عثمانی سے فرمائے امریکہ تلا یہ دکان تلا ہوتا یہ سڑی سودا خرصو لو دے تو ٹھیک ٹھاک خبر ہے کولے معاملات دے بالکل دے اسلام موافق ہو ما تو استاد حالات کو لے ٹھیک دی تو مسلمانی کی وجہ ہے اب ہمارا دے اسلام سن ہو ایمان دے اسلام تعارف ہو ایمان دے کی شوا حرم اسلام کی ملا ہے کا ایمان تے کلمہ ہوا پھر سے اپ مشاور کچھ کافر مسلمان تو چراغتہ موقع مبارک سے مست مسلمان ہے کہ سڑے روس کا شو بسا شو کار شو باتے میں خبردار نہ لفظ بھی اپنے میں زبر مسلمان بالکل نہیں اور تلین دا عثمان کا کلمہ مختلا ہو گئے اسلام کی دیتا کلیم اس لیے چی مسلمان بالکل نہیں مان وی علماء دلے چی بدیز مکا سمرہ دو نمبر کارو لگی کی مسلمان آنے کے سمرہ بھی وفائی کی مسلمان آنے کے سمرہ دو کی مسلمان آنے کے غلط سیدنا چی خرسی مسلمان آنے خرسی مالا دس اس طریقہ اخایا کہ اسلام کی راہی شمدی مسلمان ہے
حضرت ہوئی مات تلوسو کوئی دنی جواب ملا ہوئی شیو سڑیم اسلام کی داخل شی و مسلمان نہیں جو دیر کے آلی دے و برطانگی کی بین الاقوامی در مظاہر مکاتب رسول در تمام ملتی و خلق راو تلی شیو دادن اسلام در طرف در پاکستان کی آلی راو تلی شیو در پاکستان آ آلی در برطانگی پارلیمنٹ تیار ہے دبردانی کو پارلیمنٹ کی یو اہم ترین وزی ورتا ہوئی چھے من کو رکھا ہے مسلمانی دا دماؤں و اسلام کے من دا اس قسم کو کاور میں تا بزنوں یو اشکال لے دا اشکال لانا حال کے ویسے اشکال لے دو ادا روز پا آیا دا روز کی ضرورت دو مفسرین و اقوال لے دا حدیث و دا روز کی ضرورت دو حدیثین و اقوال لے دا فقی دا روز کی ضرورت دا فقی عبارت مغلن ویسے زمان وقتا دو مسلمانہ دو دلیل تصویران یو در مسلمانانو آخر تصویر دے چنون تا پلاب دی کا خود دے چدا دیر سخت ظالمان دی دوی انسانان دی رہے دیتا خلق کو سکو بکانے قابضے گئے یو دار دے چنون دری یو تصویر دے ساسو اور یو ساسو تصویر آگا دے چھ ساسو خود مذہب دے قرآن و حدیث دے چھ بختر الوگا دے رہے بل اپراک پر کئی بختر وانی بحالت زنگلن کی جسم زہمی دے وہ سب بل بکئی اور پل حیات تاقید تحافظ بزیاد تو مسلمان تحافظ دا حیات فکر ساتھی جو شیخ ایستاو خوشنوان تصویر دے اب ایساس یو ریم تصویر ہم دے چاہتا زین پر شکل کے دے دا عامر پر شکل کے دے دا بکر پر شکل کے دے دروغ تاسو آئے تو کی تاسو برکوئی خدا برکاولا تاسو کوئی بیکار اسیز دخل برون مانے تاسو برسوئی ملاوٹ تاسو کوئی بیماتو ہے جدی در مانکی ستاسو اصلی و اوریجنل تصویر کا گو ہے دامن کا ثابت کی ستاسو اوریجنل تصویر کا گو دے میں اسلام کی داخلی دو کی ہوں تے اس رکاوٹ نے حضرت فرمائی زمان جبی نے گو لفظ و دامن کا تحقیم رو اس بحث نہ رکھو ذکر کی جدی جواب تو بحث و حول سر نو جدی جواب عملی کردار سرو جمن عملی کردار سرا تو مسلمان اخر تصویر عالمی دنیا کا اخالو تو مسلمان کم تصویر جمعن کا قرآن کو لے تو مسلمان کم تصویر جمعن کا مبارک و احادیث کا لے تمام محترم مسلمانان انہوں منگل زری دے رسوائی سکور دشتا اتنان دشتا مسئلی نحل کی من دا اللہ نا بخرا ہوئے کمون اللہ نا بخرا ہوئے دا اللہ خزانی اقصی دی فضل اقصی دی کرم اقصی دی وہاں تمہائی برکرم ہے کوئی سائل ہی نہیں ہے اللہ و امام کو کرم و نوزر مختور کے حشرے بہت کی جانبی احمد اللہ نے یو دیر روی شوفی بزرگ دیشے یو دیر دیشا کے ساتھ عجیب تا بہت سکو یا عجیب ویتا سو دم روی شسکیت سنگا جوڑ رہے دم رو بزرگ دم رو نیک انسان عجیب تا بہتے اوی بغداد تا تے و بغداد کی کوئی حسنی کردے دم نوازیگر آزار جماعت رہنا ہوتا مرتا یہاں کا سنے علی کبھی دلیل مختصر خبر وکی کی ہوا ہوئے ویسے کی ناسی یہ سڑے خود رہے دیر جیسے ساکھے جو وقار سڑے ہوئے کروم اور در دری والے مائے اکر سے دروس کو دا ساہیم چھوڑان لے دا سوک دے ایمان دیر جدائی